السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ تہاݙا ناں صاحب؟ میرا ناں سئیں خدا بخش جروار۔ اچھا، مولانا حافظ طاہر صاحب دا کوئی پتہ؟ حافظ صاحب ایں وقت لاہور اچ ہن۔ اچھا۔ اسمبلی دے اجلاس جاری ہن۔ جی۔ اوں سلسلے اچ اتھائیں ہن۔ تاں اوندے کوئی آوݨ دا پتہ یا ساکوں؟ آوݨ دا ایویں ہے جو آئے ہن اتھائیں کجھ ݙینہہ پہلے ایویں آئے ہن تے اجلاس دی انہیں کوں اطلاع بعد اچ اتھائیں پہنچݨ توں بعد ملی ہے بھئی اجلاس ہے ولا۔ اچھا۔ جیندی وجہ توں او مختصر بھئی ہک رات واسطے آئے ہن تے وت ولے ڳئے۔ ہݨ انہیں دا جیڑھا شیڈول ہے او اتھوں لاہور تے اللہ ڄاݨے کتنے ݙیہاڑاں اجلاس چلدا ہے۔ جی۔ اوندے بعد شاید او انہیں دی عمرے دا پروگرام ہے۔ جی۔ تے شاید او عمرے تے ویسن۔ عمرے تے اتھاؤں ویسن؟ ہاں جی، اتھاؤں ویسن کراچی۔ کراچی چوں انہاں دے والدین وی نال ہن۔ جی۔ انہاں دے نال او ویسن۔ ایندا مطلب ہے ناچیز کوں ٹائم نہیں ملدا۔ بس تہاݙی قسمت، تساں کہیں کولوں معلومات گھنو ہا یا کہیں نال رابطہ کرو ہا، پچھے تہاکوں مل وی حضرت، اساں رابطہ کیتے۔ کیا ناں ہے اوندے دوست دا؟ ارسلان صاحب نال رابطہ کیتے سے رات۔ اچھا۔ اوں آکھے اتھائیں ہے۔ تاں ساݙی قسمت اچ ݙوجھی دفعہ آندے پئے تاں ساݙا پیغام پہنچ ڳیا حافظ صاحب تک۔ تاں مہربانی کرو چا جو کہیں ٹائم اتھاں آ ونڄو تاں مہربانی کر کے ساݙا نمبر اساں تہاکوں اپݨا ݙتی ویندے ہیں۔ جی۔ تے انشاءاللہ جیلے اتھاں آوے تاں اساں رات دے ادھی رات کوں جو آکھے نا انشاءاللہ اساں پہنچ ویسوں۔ تہاݙی غائبانہ تعارف وی اساں حافظ صاحب کوں کرا ݙتے۔ تساں جیڑھی کالونی اچ ونڄ ویڈیو بݨائی ہے۔ جی۔ او ویڈیو وی حافظ صاحب ہوراں ݙٹھی ہے۔ حافظ صاحب خود تہاݙے نال ملاقات دا شوق رکھدن۔ انشاءاللہ۔ اور لیکن اے ہے کہ حافظ صاحب کوں جیڑھی اطلاع تہاکوں ملی ہے بھئی حافظ صاحب آئے ہوئن، آئے ہن۔ جی۔ لیکن او ول جیڑھی اسمبلی دی انہیں کوں بعد جیڑھی اطلاع ملی ہے اتھاؤں، جی۔ سیکرٹری دے طرفوں، سیکرٹری جیڑھا پنجاب اسمبلی دا، جی۔ انہیں دے طرفوں جیڑھلے انہیں کوں ولا واٹس ایپ آئے، کال آئی ہے، تے لیٹر آئے، اوندے بعد او فوراً بغیر کہیں کوں اطلاع ݙتے وت لڳے ڳیا۔ حضرت، رات تقریباً 9 وڄے بندے نال رابطہ تھئے، اوندے نال انہاں آکھے بالکل اتھائیں ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے میں اتھاں سویرے 6 وڄے پہنچ ڳیا۔ نہ، رات کون ہئی اتھائیں۔ بس ساکوں جیڑھے ہوں ساتھی ݙسے نا کہ رات اتھائیں ہئی۔ رات اتھاں کون ہے۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ میرے دوستو، اے حافظ طاہر صاحب دا جیڑھا مقامی شہر جیڑھا جروار دے وچ ہے، تاں انشاءاللہ اوندی جاہ تے پہنچے کھڑے۔ اے انہاں دے دوست ہن، عزیز وی ہن۔ تاں انشاءاللہ جیڑھا اساں وعدہ کیتا ہے، الحمدللہ حافظ طاہر کہیں ٹائم ہی اللہ دے حکم نال مل سنگ ویسی۔ تاں انشاءاللہ حافظ صاحب جیڑھے ٹائم آ ونڄے تاں ناچیز کوں یاد کرائے چا، انشاءاللہ تہاݙے کول معلومات ݙیسوں ہی سہی تے گھنسوں سہی۔ خدا حافظ۔